السلام علیکم بیننده های عزیز، امید مونم که خوب باشین، جور باشین، ده هر سری دنیا که هستین جانی جوری وقت خوشی داشته باشین. تمامی شیم ره ده یوتیوب چینل خوش آمدید موگیم. یک تشکری خاص از تمامی شیم که تا ای لحظه مره سپورت کدین، چینل مه سبسکرایب کدین، لایک مونین، کامنت زیبا زیبا میلین. اور هر کس که نو استه شی گزارش مونم که چینل مه سبسکرایب کنه، لایک کنه، بیل آیکن ره پریس کنه تا که نو نو ویدیوهای مه ده شیم برسه. امروز می‌خوایم بری شیم خوشمزه ویجیتیبل قد چاول کچری که استه آماده کنم. خدا کنه خوش شیم بایه. اگر خوش شیم آمد چینل مه سبسکرایب کین، لایک کین، بیل آیکن ره پریس کین تا که نو نو ویدیوهای مه ده شیم برسه. بور طرف موادای لازم شی، اینجی ما گرفتم کم دنیا، گشنیز گرفتم اور یک عدد که استه پیاز گرفتم، یک کم پودینه گرفتم اور یک دانه آلو گرفتم، یک هفت دانه بینڈی گرفتم. اینجی گرفتم که استه ما یک دانه گاجر گرفتم، یک پنج دانه سیر گرفتم، دو دانه ټماټر گرفتم، یک دو دانه مرچ گرفتم اور برای دو دانه مرچ گرفتم، برای 1.5 کوپ که استه چاول کچری گرفتم. اینجی میکس مساله گرفتم، حسب ذائقه نمک گرفتم اور اینجی که استه مرچ سیاه گرفتم. مرچ سیاه شی که استه پاودر شی باشه لا خوبه. اینال که استه ما، اینال ای چاول کچری استه. اینال که استه اینا ره ما کټ کټ کدوم. اور دوستای نازنین، اگر می‌خواین پرسنل قنچغه مه کانتکت کنین که استه لینک اینستاگرام مه که استه ده زیر ویدیو مه استه، فریحه زهرا چینل، پلیز بورین فالو کین. اینال که استه ما منی دیگ که استه پیاز ره انداخت کدوم، یک دانه پیاز که کټ کټ کدم، باز یک کم روغن انداختم، ای ره هلکا فرای منی. این دفعه که استه ما سیر شی انداختم، ای ره هم هلکا فرای منی. از او بعد هم مساله شی انداختم، مرچ سیاه شی. اینال که استه ما گاجر شی انداختم. گاجر شی انداختم، این دفعه پودینه شی، گشنیز شی، امی تر باری باری تمام شی مینداختی. خوب شور میدی. زیاد خوشمزه مایه، امتحان کنین. این دفعه بینڈی شی، ټماټر شی، آلوی شی. انداخت کدوم. دوستای نازنین، سبسکرایب زیاد شیم نره، زیاد ضرورت درم ده سبسکرایب شیم، ده واچ ټایم ضرورت درم. اینال ما چاول شی هم انداختم. اینال اینا ره خوب میکس منی. اور امزی او یک شش هفت کاسه که استه ما انداختم. اینالی توخ کن که ما انداختم. دوستای نازنین، باز شم ریکویسٹ مونم که از یاد شم نره سبسکرایب کدو، مکمل ویدیو مر توخ کن. اینال توخ کن که چاول از مو درو پخته شده ره، زیاد خوشمزه میه اور زیاد فایده هم دره. نه روغن شی زیاده نه دیگه، بری زکامی زیاد خوبه. اینال توخ کن که چاول از مو آماده شده، زیاد خوشمزه هم دده، خدا کنه خوش شم بایه. تشکر یک جهان که تا ای لحظه بیننده ویدیوی از ما بودین. از شم گزارش مونم که ویدیوهای مره لایک کن، کامنت کن اور شیر کن تاکه سبسکرایبر ما، واچ تایم ما پوره شنه. خدا حافظ، د امان خدا.